وكل ضلالة في النار. إخوة الإيمان والعقيدة، عباد الله، ونحن نسير في دروب الحياة ونتقلب على هذه الأرض، كم نحن بحاجة إلى وقفة روحانية نجدد فيها الإيمان في القلوب. أتحدث إليكم اليوم عن حقيقة عظيمة من حقائق الإيمان، من أنكرها فقد كفر. أوصانا الحبيب محمد صلى الله عليه وسلم بكثرة ذكرها. Gelê misilmanan, em li vê dinyayê ne dimeşine ser erdî dinyayê. Eceb em qet nafikirin ku in rokê em ked bin erdê kevin. Heqîqeteke riv ji ber nabe eyuhel ixwe. Riv tew ji ber mirinê nabe. أوصانا الحبيب محمد صلى الله عليه وسلم بكثرة ذكرها، فقال الحبيب صلى الله عليه وسلم: أكثروا من ذكر هادم اللذات. وصیەکە ژ وەسیە پێخەمبەر علیه الصلاة والسلام me re got ku dum zikrî mirinê bikin, bila mirin ji balê we nebe, me'na pê emelê we rind bibe. أيها الإخوة، لو تفكرنا في الموت وحسبنا حساب الموت لأحسنا العمل. أيها الإخوة، و heger em mirinê bifikirin û hesabî mirinê bikin, wê çaxê wê emelê me rind be. أيها الإخوة، حبيبنا محمد عليه الصلاة والسلام digot: ذكر هادم اللذات، dum zikrî mirinê bikin، لأنه mirin te hişa dike. Mirin dêlînê tu zilmê nekî. Mirin dêlînê tu heqî kesî nexwî. Mirin dêlînê tu xwe hazir kî ji huzûrê Xwedê Teala. يقول الله جل في علاه: كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة. نفس گشتی، الموت كأس كل الناس شاربه، که مرن بني كاسة كافم كي قدامك. يا ليت شعري بعد الموت أي دار ما الدار. خۆزگا مە زانبا بعد مرنێ کیژان دارەمە، جنة أو نار، جنة أو جهنم. يجيب فاتنا. أيها الإخوة، إما الجنة أو النار، اختر لنفسك. إن أحسنت فأحسنت لنفسك وإن أسأت فعليها. و heger te rind kir te ژ xwe re kir، و te xirab kir te ژ xwe re kir. Loma li kesî meke، nefsî xwe bike. أيها الإخوة، جاء جبريل إلى الحبيب محمد عليه الصلاة والسلام، قال: يا محمد، اللهم صل على سيدنا محمد، عش ما شئت فإنك ميت. چ li dinyayê عش bibî ya Muhammed، kê soxiyek bimre. Soxi xwe taliya xwe mirine. وأحبب من شئت فإنك مفارقه. Ji kê hez bike hez bike، tu kê deşikî. إن أحببت المال ستفارق المال، وإن أحببت الأولاد ستفارق أولادك، وإن أحببت الدنيا ستفارق الدنيا. Ji çi hez bike tu kê deşikî. واعمل ما شئت فإنك مجزي به. Çi karî bikî ser wî karî kê hesîb bibînî. واعمل ما شئت فإنك مجزي به. أيها الإخوة، سؤال أطرحه على نفسي وعليكم: لماذا نكره الموت؟ لماذا نكره الموت؟ كثير من الناس إلا من رحم ربي. Pir hene şûrê mirinê ber min meke. لا تحدثوني عن الموت. لماذا؟ Sebebî çi؟ لأننا عمرنا دنيانا وخربنا آخرتنا. الذي يكره الموت لأنه عمر دنياه وخرب آخرته. Ewî got şûrê mirinê hez nake ber bikî، لأنه wî dunyayê xwe şîn kirî، axretê xwe xerab kirî. يقول الله جل في علاه: قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. يا ابن آدم، ئەو مرنێ got hez. nakî şorê wê mirinê li ber te bibe. Ew mirinê ku tu kê ji ber birivî ji ber mirinê riv nabe. Taliya te tu kê werî huzurî min e. Ahin el mewt ah. Ahin lew ne'lem heqîqetel mewt. Lew şe'erna biha min e'maqî qulûbina leyse biesma'ina. Ku me heqîqetê mirinê zaniba, di dilî me keta ne di guhî me keta, wellahî letexeyyera haluna min halin ila hal. Wê halî me bixeyra, ji vî halî derkete halekî çêtir. Eyyuhel îxweh! Ya men bi dunyahu iştexel we xerrehu tulul emel El mewtu ye'tî bexteten wel qebru senduqul emel Ya bnel xemsîn ya bnel sittîn Ya men la ya men la ereftellahe subhanehu we teala Ya men ضيعت الصلوات يا من ضيعت الصيام يا من أسأت الأدب مع الله. بدعة ضلالة وكل ضلالة في النار إخوة الإيمان والعقيدة عباد الله.